بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. وري كلاس سمعت اچي وياسي سبني کي دعاون آهن الله تعالى اوهان کي پاجي مقصدن ۾ پاجي امتحانن ۾ کامياب ڪندو ۽ پاجو خوشي حاصل ڪندا. اچو ته هڪڙو نظم ٻڌو. بسم الله الرحمن الرحيم. حالات حضرت محترم غلام احمد جوني صاحب جو نظم آ جيڪو اوهان جي سامهون پيش ڪجي ٿو. اي خالق هر بلند و پستي هي ظلم سندو کردار ته ڏس، هي قتل و غارت عام تر، هي اڄڪلهه جي سرڪار ته ڏس. مظلوم مٿان ڪيئي ظلم ٿين، هي نافرمان اقتدار ته ڏس. جن کي نه آهي خوف خدا، تن جا تون تڪرار ته ڏس. جتي ڌاڙيلن جا ڌڻ ٿا پلن، سي سائين سردار ته ڏس. جتي ڌاڙيلن جا ڌڻ ٿا پلن، سي سائين سردار ته ڏس. اڄڪلهه جي حڪومت ۽ حاڪم جا کوڑا کي اقرار ته ڏس. جيڪي امن ڪرڻ ۾ ناڪام ويا، تن جا اظهار ته ڏس. ڏوهاري ڏوه ڪندا ته رهن، هي حاڪم انهن اڳيان لاچار ته ڏس. جيڪي ناحق تا مسڪين فرن، وري حاڪم جي فرمار ته ڏس. اهو اڄڪلهه جي عوام سان ناحق ۽ ناجائز آزار ته ڏس. جن تنهنجي مخلوق کي آهي کي قانون ڪيو، تن جو تون ڪردار ته ڏس. تون پنهنجي خود خدائي هي ظلم سندو سنسار ته ڏس. هي ممبر، منسٽر، وزير، وڏيرا، راشي ۽ رهزنن جو ڪردار ته ڏس. هي ممبر، منسٽر، وزير، وڏيرا، راشي ۽ رهزنن جو ڪردار ته ڏس. آهن هر محكمي ۾ ڪروڙن جا فراڊ ۽ ڪوڙا ڪاغذ ۽ ايڏي فرمار ته ڏس. تھا اسپتالن ڪئي زخمي مرن ۽ ڪئي بنا علاج بيمار ته ڏس. ڊاڪٽرن جا مريضن جي پيٽ ۾ رهجي وڃن ٿا اوزار ته ڏس. غريب جي غربت کي بي ته ڏس ۽ اڄڪلهه جو سرمائيدار ته ڏس. ناظم جي نظامت ڢونگ سڄو، اڄڪلهه انهن جو وہنوار ته ڏس. اقربا نوازي عام طرح پنهنجن کي نوازن ۽ رلندا کي حقدار ته ڏس. زکات بھی ظالم جي ہتھن میں، حقدارن جا بکھیا بار ته ڏس. تھا دردن جا داستان لکھوں، تب نہ کوئی ٻڌڻ وارو عملدار ته ڏس. سب خبروں خوشامد ۾ تھا لکھن، تون اڄڪلهه جي اخبار ته ڏس. اڄ عدل عدالت کان تھا کھسن، هي حاکم جا کردار ته ڏس. اي جون جا غلام احمد دے، هن دردن کان نہ آهي آجو کوئی، سرکار ته ڏس. تھا راہ ۾ کئي راہي کسن، تنجا بکھیا ۽ ننگا ٻار ته ڏس. ٻڌ درد مندن جون تون داہون، کئي ناحق بند نادار ته ڏس. هر گھر ۾ هن ناچ ۽ گانا، تون پايل جي جھنڪار ته ٻڌ. هر گھر ۾ هن ناچ ۽ گانا، تون پايل جي جھنڪار ته ٻڌ.